آواز میݙی اتنے تک پڄ ویسے کہ لنگر پکدے رہندن باورچی دے صدقے۔ آکھو نا سبحان اللہ۔ اے تہاݙے فائدے دی ڳالھ میں کرنا پیا آہدا۔ ہاں، اے روح دی غذا ماشاءاللہ گھندے ٻیٹھوں، بھلا جسم دی غذا تاں حاجی صاحب ہووے نا سہی۔ لنگر پکدے رہندن باورچی دے صدقے، سخی بݨ ونڄیندا ہے خرچی دے صدقے۔ تے گناہگار ظفر جہنم توں بچسن نبی سئیں دی نکی جئی پرچی دے صدقے۔ اے گناہگار کوں اے فرشتے گھیلی ودے ہوندن، توں پکڑ دے۔ ٻیا وے جو کو ٻیا۔ میرے اتھاں کلے کاروبار کھدوا تے اللہ رسول ذکر کو درا بھی دو ہے۔ عبدالرزاق پیا تھا کی حالت ہے جدوں ایویں پکڑیسن تے ایویں جوان پچھلی رکھسن۔ کیا ݙیہدا پئیں؟ کیا کیوں ݙیہدا پئیں؟ تے دنیا دے اندر سݨدا ہامی، اجڑ ڳئے دے ویہڑے وسیندے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ڳل اپݨے پرایاں کوں لیندے محمد۔ میں آقا کوں ݙیہدا پیاں کہ متاں سرکار کرم چا فرماون تے سرکار ایویں ݙیکھسن، فرشتے واپس گھنو، ایویں واپس آ ویسی۔ خیر ہے، کیݙے گھدی ویندو ایکوں؟ اے میرے امتی کوں کیݙے گھدی ویندو؟ سئیں، نیکیاں تھوڑیاں ہن، گناہ ڈھیر ہن۔ نیکیاں تھوڑیاں ہن، گناہ زیادہ ہن۔ ایں واسطے اے حساب کتاب تاں ݙیوݨا پوسے نا، تھوڑے جے کپڑے ہیندے دھویسن، جہنم اچ ونڄ تے استری تھیسن، ول ہیکوں عطر تے خوشبوآں لڳ تے ول جنت اچ حقدار بݨسی ونڄݨ والا۔ ہاں، تھوڑا جیہا ایندا حساب کتاب تاں تھی ونڄے نا۔ ول حدیث پاک اچ آمدے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم ایویں جیب مبارک اچ ہتھ پا تے ہک پرچی سٹیسن تے فرشتے کوں حکم ݙیسن، فرشتے، ہݨ ترازو کوں دوبارہ تولو۔ سبحان اللہ۔ دوبارہ ایندا وزن کیتا ونڄے۔ تے جݙاں دوبارہ رہی پئے وزن تھیسے نا، تے نبی پاک دی او نکی جئی پرچی او کمال ݙکھیسے کہ زمین کنوں اتے نہ ڄلسی۔ ایویں گناہ چوے کھڑے ہوسن تے آواز ہوسی غیب کنوں، ونڄو، میں اپݨے محبوب دے غلام کوں بخش ݙتا۔ بخشݨ ہار چا بخشے باہو، جمعہ خمیس تے چھڑ چھڑ کیا دا۔ ہݨ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دے واسطے میں دعوت ݙیساں جناب حافظ غلام سرور صاحب کوں، تشریف گھن آسن، ذوق نال، شوق نال اے محبت دا مظاہرہ کریسو، کیونکہ سائیں جے ٹائم آون تے تہاݙی بیٹری بالکل 100 تے پڄی پئی ہووے۔ سمجھ آندی پئی ہووے نا؟ ہاں، اے نہ ہووے جو اللہ پیر سئیں کول محنت، او میں ہݨ دا نوکر ہاں، در دا خادم ہاں، تاکہ میں تہاݙی بیٹری اللہ رسول دے ذکر دے نال چارج کراں ٻیٹھا۔ کونین دے ہر ہر کونے دا ونڄ پڄدے حال مدینے وچ۔ آکھو سبحان اللہ۔ اے پڄدے حال نہ دا۔ کونین دے ہر ہر کونے دا ونڄ پڄدے حال مدینے وچ۔ مسکین غریب یتیمیں دی ہے وکھری بھال مدینے وچ۔ اساں در در دے کیوں دھکڑے کھاؤں، ساݙا ہے لجپال مدینے وچ۔ تے جیندی ظفر کتھائیں نہ ڳالھ بݨے، ہوندی بݨدی ہے ڳالھ مدینے وچ۔ سبحان اللہ۔ قاری غلام سرور صاحب۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ خوش تھی آکھیا پاک حلیمہ، پاک محمد آیا ہے، ٻہوں لجپال محمد سئیں دا اے میلاد منایا ہے۔ خوش تھی آکھیا پاک حلیمہ، پاک محمد آیا ہے، ٻہوں لجپال محمد سئیں دا اے میلاد منایا ہے۔ رخ مہتاب منور ہے، نور علیٰ نور سئیں، ݙیکھ تجلی نور سوہݨا، دل تھیندے مسرور سئیں۔ روح آہدے بس ݙیکھاں ٻیٹھی، روح آہدے بس ݙیکھاں ٻیٹھی، رب اے لال ݙیوایا۔ اے میلاد منایا ہے۔ زلف سیاہ، لب لال گلابی، ڳل یاسین دا سہرا ہے۔ اکھ مستانی، پاک پیشانی، نور حضور دا چہرہ ہے۔ بینی الف کشیدہ اتے، بینی الف کشیدہ اتے، نیناں پہرا لایا ہے۔ تہوں لڄپال محمد سئیں دا اے